ها چالو. عليڪم ورحمة الله وبرڪاته. وعليڪم السلام ورحمة الله وبرڪاته. ادا سائين هيء سگهڙ ڪچهري ٿر انڊين ڪوهه نور چينل تان پيش ڪئي وڃي پئي محمد موسيٰ درس جي اوطاق ۾. پر جيئن دستور جي مطابق ڀٽائي گهوٽ رحمة الله عليه محبوب جي حسن جي واکاڻ ڪندي لکي پيو، پسيو جوت جمال جي جت امتن نيڻ ٺرن. پسيو جوت جمال جي، جت امتن نيڻ ٺرن، پري تون پير ڀري، ڪج زيارت ذوق سين. شاهه صاحب فرمائي ٿو ته جڏهن محشر جو ميدان هوندو، ڏاڍي سختي هوندي، حشر وارا پريشان هوندا، پر جڏهن منهنجو محبوب محمد عربي صلّي اللّٰه عليه وسلّم جڏهن محشر جي ميدان ۾ محبوب ايندو پيو، محبوب جو حسن ڏسي ماڻهن جي تڪليف جيڪا هوندي اهو به لهي ويندي. تڏهن هن شعر مايسر شاعر لکيو پيو آهي نه ته جيئن گل گلابي يا سهڻو گلن ۾ منهنجو مصطفيٰ پاڪ پڌرو لکن لکن ۾. شاهه صاحب وري فرمائي پيو ته اوٺن ڪارڻ اڃ، اوٺن ڪارڻ اڄ، نيڻ نهاريا مون نيڻ نهارڻ مون ڪيا، پنهونء ڄام پهچ لاهيو اڄ اکين سين. شاهه صاحب منهنجي محبوب جي هر هر شعر ۾ واکاڻ ڪئي آهي. هاڻ نواز علي درس کي چئون پيا ته جيڪي جماعت جا نالا ٻڌ سليمان درس کي چئون ٿا ته جيڪي هت آيل سگهڙ آهن انهن جا نالا ٻڌائي. ۾ وڏيرو درس ڄام جانپاري وارو به حاضر آهي. سبحان درس به آهي ۽ مير محمد درس ۽ محمود درس ۽ فضل الله درس ۽ صدر الدين درس به حاضر آهي ۽ موسيٰ درس به آهي. عزيز عبدالعزيز درس به هن وقت هن مجلس ۾ حاضر آهي. سڪندر درس به آهي. عبدالله درس به آهي. ماشاء الله ماشاء الله سبحان الله ڏاڍي سهڻي ڪچهري هئي ڀيٽائي کان شعر جي شروعات پي ٿي وئي ۽ هي جيڪي سگهڙ ڳالهيون آهن انهن پي محبوب جي وصف آهي تمام سهڻي ڪچهري آ هاڻ وري ڳجهارت وارو پروگرام پي شروع ٿئي پيو ۽ جيڪي آيل مهمانن يا ڳوٺ وارا آهن هي وري ڪو ڳجهارت ٻڌائين. وکر سڀ ڄمار راند جي سائد هڪڙي. وکر سڀ ڄمار. وکر سائٿر. سائٿر سائٿر. سوپاري. لونگ ڦوٽو. ٽڪي ٽڪي. وکر جي وکر جي جان جان. اجمو. ڦوٽو. سوا سوا. کٽيو. ڀڳڙو. مصري. قتل قتل. کجور کجور. وکر. سکيو سکيو. سکيء تي مري. واه سائين واه سائين مري وئي بابا. چي ٿي وکر سڀ ڄمار راند جي سائي ٻيڪڙي. چي ٿي سڪيس سڀ ڄمار پر ڀليس سائي ٻيڪڙي. واه سائين واه سائين واه. ڀلي ڀلي واه ادا واه اچن ڏي جوڙو ڪر جوڙو ڪر جوڙو ڪر بابا جوڙو ڪر. گهر سسئي ۽ ڳجهارت ٿي چئي ٿي اديون اڄ ان جي ۾ ڏير ڪپڙ جو ڪري آ. واه سائين ڪپڙ جو چٽو وڍيو ڪوٽيو ڦاڙيو ڪپڙ جو پٺيو ڪپڙ جو ڳاڙهو اڇو. ابتو سبتو ڪپڙ جو. ڪپڙ جو ٻوڌو پراڻو. ڪپڙ جو کيس. ڪپڙ جو کيس. ڪپڙ جو بند. ڪپڙ جو پور پور ڪپڙ جو. ڪپڙ جو ڪوريو. چٽيو ڦٽيو. سبيو سبيو. رومال ٽوال. ڪپڙ جو ڪوٽ ڪوٽ. ڇٽ گل داغ ٽڪو. ڪپڙ. چئي ٿي اديون اڄ ان جي ۾ ڏير ڪپڙ جو ڪري آ. چئي ٿي هو جيئري جيء ۾ اڄ داغ ڪري آ. نالو ڪهڙو هن بصير آريسر. بصير آريسر واه بصير واه. جي بصير واه بصير جي نالو چئبو ضروري آ يار. ڀلو ڀلو. هلايو هلايو سگڙائي هلايو. محمود هل. جدي نالي وارث نالو آهي نالي کي تو نالو ڏي. واه سائين واه. واه ادا واه. نالي کي تو نالو ڏي. واه سائين واه. ڳوليو ڳوليو ڳوليو. چئي ٿي نالي واري جو نالو آهي نالي کي ٿو نالو ني. پوء ان سور ماريس سور. ان پور ماريس. پوء ان درد ماريس. ڏک مارس ڏک. وڇوڙي مارس درد مارس. پوء ان آلاب ماريس آلاب. اوسيڙي مارس اوسيڙي. ارمان ماريس ارمان. پوء اعتبار ماريس. پوء ان دلاسي ماريس خط ماريس. نالو ڪو ايرو خيرو توسو تماچي نياپي ماريس نياپي. احمد محمد مٺو ميوو حميد سومرو تلڻ موٽڻ کلڻ نالو هار سينگار گل گولهاڙو مبارڪ موهب بخشڻ هار هادي رحمان رب رحيم قادر ڪريم عيسيٰ موسيٰ طالب جانب حاڪم حڪيم حيدر علي محمد مصطفيٰ امام حسن حسين. واه سائين واه. ڀلو ڀلو نالو پوئين رنگ روپ هار سينگار پسند گولاڙو گل ميگهه ملار سج چنڊ تارو قطب آسمان ڪارو ڪرڙ ڪنڍيرو. جبل ڏونگر ڪارو. هائو ڪارو پوء اهيرو خيرو توڳو تماچي جيوڻ جيئڻ جاڳڻ کلڻ ٽلڻ ٽاڪڻ موٽڻ راجي راجا نور نظر بخت تخت ڀاڳ نصيب وقار ڇٽو پرتو ڏنو اڳو اڀريو لٿو سج. واه لقمان واه. بچي اڃا ڏي بچي واري ڏي. چئي ٿي نالي مارس نالو آهي نالي کي ٿو نالو ني. او انهي ڀاڳ مارس ڀاڳ او انهي ڪرم مارس او انهي قلم لکي ليک مارس او انهي چٽي داغ جي من هينئين او انهي جگر جيري مارس او انهي ور ور ڪانڌ مارس او انهي ڌڻي مارس. پوء ان مڙس ماريس ها. پنهل، ٻيجل، دودل، چنيسر، راء ڏياڪ. پوء ان چڱي ماريس چڱي. پوء ان مڱڻيار ماريس سامي ماريس. هوت، بلوچ. دودي ماريس. ادو، ڀاء. پوء ان جتن، مهري، چانگي، اٺ، ڏاگي ماريس. پوء ان ڏونگر، رڻ، پٽ، لڪ، جبل ماريس. نالو ڪهڙو ٿي چئي؟ نالو ڪو سبحان، صاحب، راهب، نواز، رمضان، رمضان نالو. ڪرم، پرتو، مقبول، مشهور. طعني ماري، ميڻي ماري. ڏک ماري، ڏک، ڏک. مٺو، مٺو نالو، محمد نالو، الله، الله، رب، رحيم نالو، او ميڪائيل نالو، ملڪوت نالو، جبروت نالو، لاهوت نالو، اسرافيل نالو، عزرائيل نالو. چئي ٿي نالي مارس نالو آهي نالي کي ٿو نالو ني. نالو آهي نالي کي ٿو نالو ني. نالي ماريس. پوء اهو ارمان آهي. يڪو ائين ڳوليو پيا هي هن دفعا حالانڪه چيو ڪونه. سڀ قسم جي ڳجهارت ڪيتري جهٽ جهٽ. مڪو مدينو ملتان. ايمان آهي. نالو آهي، ارمان آهي، وسواس آهي، يقين آهي، عزت آهي، پوء اهو رامان آهي، چٽو آهي، پڌرو آهي، ڪچو پڪو آهي، پوء اهو سڄڻ ساٿي آهي، محب آهي، دلبر آهي، ملوڪ آهي، منظور آهي، مشهور آهي. هائو آدم آهي، او هي من آهي. هابل، قابل. هائو تن آهي، قبول آهي، بخش آهي، خوش آهي. اڃا بچي وئي. ڇٽو، ڏنو، وٺتو. او اهو هوندو، لڌو آهي. او خيبر آهي. اولارا نٿي چئي، اولاب. نالو آهي، ايمان آهي، وسواس، ارمان، اعتبار آهي، اختيار، فرياد آهي، اهو تسليم آهي، راضي آهي، رواج، رسم، ريت آهي، هي رنگ آهي، اهو سامهون آهي، چٽو، چڱو آهي. واه لقمان. نالو. نالو چنيسر ميهار توڳو تماچي جيئڻ جاڳڻ خيرو خيرو. چئي ٿي نالي ماريس نالو آهي نالي کي ٿو نالو ني. او هن جلي ماريس نه راهي ماريس. او هن سور دلبر ماريس نه. پور ماريس. پور آئو. ڏولاهي ماريس. نالي نالو ني. نالو چٽيو. نالي کي تو نالو نيهي. نالي کي تو نالو نيهي. اهو ڪرم نالو ڪو مست مجنون مجنون. ڀاڳ ني ڀاڳ. ڀاڳ اڀاڳ سڀاڳ. ڪرم ڪرم نالو عارب. او مينهل مينهل نالو. نالو عمر. ميهر مڪو نالو. مبارڪ نالو. مدينو حج. نالو عيسيٰ موسيٰ. نالو مجنون. عجيب عجيم نالو. او هي رڻ ني. جبل. پوء نالو ائين چئون جبل، ٽڪر، بادل، سينگار، امين، فهيم، رمن، گمن، ڪمن، ماڌو، تولو، جيتو، سريس، لڌو، وڪيو، هوندو، ڏتو، آيو. نالو اچڻ سڄي ڳالهه ته ٿوري هئي. عاشق، معشوق، دوست، دلبر، محبت، سڄڻ، ساٿي، محب، منٺار، ملهار، معشوق، مقدر، ڪليم، ڪمال، قيم، قائم، قادر، ڪريم، دائم، پنهون، پرمار، پرمل. آچار، سومار، ڇنڇر، جمعو نالو جمعو. صفي صفي نالو سکيو نالو. عجيب، عجيم، ڪريم، جعفر، ڪليم، سبحان، صاحب، ستار، سلطان، سينگار، سٺو، سهڻو، سڪي لڌو، سڪندر، يوسف، يعقوب، يوسف، يعقوب، مري ويو. واه لقمان، سڪندر. نالو هڪڙو محبت محبت آ ورتو ڪون يڪو نالو وٺجي عشق محبت ته چيو توهان ٻڌو نه ورتو ڪون عشق محبت ته چيو ٻيو بي ڪون ڪي به مري چوٿو ساٿي او ڪاڪا سو ڪون نوڙي پجر محبت نالو سمان وٺي ڇڏيو ها ڀلي ڀلي ڪي به ڪري مرجي وئي ها مري ها سڌي ڪر چتي نالي مارس نالو آهي نالي کي تو نالو لي چئي ٿي محبت مارس بي گنھ آهي سڪ اندر ۾ ساٿي نيڙي سڪ اندر ۾ ساٿي. واه ادا واه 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 محمود خان واه واه سائين واه ڀلو ڀلو ٿي ويو. واه واه ٿي ويو واه واه ٿي ويو واري ڏي واري ڏي واري ڏي شابس. پنهنجن ۾ آئون ها واري ڏي واري ڏي. ڪپڙ جن ۾ لوهه جون ڏڳيون پنهنجن ۾ آئون نرنان ڏسان. او هي پنهنجا ڏسان. ادا ڀاء ساٿي ڏسان. ها هي چڱا صاحب سامان ڏسان. چٽا پڪا ڪچا پڌرا ڏسان. هي رنگ ڏسان. لوهه جون گوليون لوهه جون ڪپڙ جن ۾. لوهه جون سوئيون سوئيون ڇيرون ڇيرون ڪنڊيون ڇتيون ڇتيون لوهه جون. لوهه جون او تندون تندون ڪي او اهو ڪڙيون ڪڙيون لوهه جون جنجيرون جنجيرون ڪاتيون ڪاتيون او اهي چاٻيون چاٻيون ڪونجيون لوهه جون سنگرون لوهه جون او تلوارون تلوارون ڌارون ڪي لوهه جون لارون لارون چڙيون چڙيون لوهه جون چوناريون ڏسان هائو لوهه جون ڪڙايون تغاريون لوهه جون او زنجيرون لڳيون زنجيرون او اهي ڪي نيهيون لڳيون نيهيون او ڪئنچون لڳيون ڪئنچون. پڪڙون ڪترون لڳيون. ميخون ميخون. کيليون لڳيون کيليون. لوهه جون. اهي ڪي نلون لڳيون نلون. لوهه جون. او اهي ساريون لڳيون ساريون. سارون لڳيون. ٽڪڙيون لڳيون ٽڪڙيون. او اهي ڪي ٽڪڙيون لڳيون ٽڪڙيون. ڪئنچي ڪونه ماري گذار. ميخ ميخ تار تار تند لوهه جي چڙي چڙي سنگهر. لوهه جون ڪي اهي دريون لڳيون ڪي پٽيون پٽيون لڳيون لوهه جون. کڙڪيون کڙڪيون لوهه جون. ٻاريون دريون ساريون لوهه جون. سنگهرون لڳيون سنگهريون. لوهه جون لوهه جون ٻڌيون ٻڌيون لوهه جون لوهه جون لوهه جون قابو ڪيون لوهه جون. کونجيون لڳيون کونجيون ڪونجيون لڳيون. او هي ڪلون لڳيون پاٽيون لڳيون. ڪپڙ جن ۾ لوهه جون لڳيون. ٻيڙيون لڳيون ٻيڙيون لوهه جون. اهو اهو بندسون لڳيون، لوهه جون بندسون. ڪوسيون ڪوسيون لڳيون، ٿڌيون لڳيون. برڇيون لڳيون. لوهه جون ٻاريون ٻاريون. برڇيون لڳيون، برڇيون. تيرون لڳيون، ڪي بندوقون لڳيون. اهو اهو تنواريون لڳيون. لوهه جون. لوهه جون ڪٽيون، لوهه جون ڪٽيون. لوهه جون لڳيون. تلواريون، ڪاتيون لڳيون، ڪانيون. ڪاتيون ڪاتيون. لوهه جون لڳيون. انبور انبور. ڇيرون ڇيرون لڳيون. ها واري ڏي گا. چڙيون لڳيون. ڪپڙن ۾ لوهه جون لڳيون، پنهنجن ۾ هنر نه ڏسان. پنهنجن. چئي ٿي او هن او اهي عدن چڙيون لڳيون ڀائن. ڪي لارون لڳيون. پنهنجن اوتارن ۾. او هن پنهنجن عدن ڀائن عزيزن مٽن مائٽن ساٿين سنگتين ۾. او هن ڀيڻين ۾ ڪچهرين اوطاقن ۾ مڙين ۾. لوهه او هن تاڪين ۾ تڙن ۾ پنهنجن ۾. پنهنجن ۾، عزيزن ۾، مٽن ۾، او يعني سيڻن ۾، سڄڻن ۾، هو اکين ۾. لوهه جون ٻچيون لڳيون، ٻچيون. لوهه جون لڳيون، تاڙيون لڳيون، تاڙيون. قبول چئي ٿو، قبول نه. ڪامون لڳيون، ڪامون. ڪهاڙون لڳيون. لوهه جون لڳيون. لوهه جون اوليون لڳيون، اوليون. پوء اهي هيرون لڳيون، ڏاڍيون هيرون. لڳيون، ڏاڍيون. ڏکيون لوهه لڳيون، جون ڏکيون. لڳيون. ڪپڙ جن ۾. ميخون لڳيون، ميخون. نالو ٻوليو. لوهه جون لڳيون، لوهه جون. او هي بادل ڏسان ها. واري ڏي ولا. کيڻ، مينهن، سج، ڪاراڻو ڏسان. واري ڏي ولا. ٽي ڪپڙ جن ۾ لوهه جون لڳيون، پنهنجن ۾ آئون نه ڏا ڏسان. او اهو کڙڪيون لڳيون، کڙڪيون لوهه جون. لوهه جون دريون. لڳيون، ڪليون. ڪينچيون لڳيون، ڪترون لڳيون، ٻاريون لڳيون، ٻاريون، اينگلون لڳيون، لوهه جون لڳيون. ڪپڙ جن. او يعني بندن ۾، قيدن ۾، يعني ڪوٽن ۾، جنجيرن ۾، تاڙن ۾، ۽ ڪڙن ۾، ٻيڙن ۾، هوندن ۾، ليڙن ۾، ويڙهن ۾، ونگن ۾. او يعني چاڙهن ۾، چڙهيڪن ۾، لڪن ۾، رڻن ۾، روڏن ۾. واه سائين واه. او يعني پٽن ۾، ڏونگرن ۾. واه دا. لوهه جون لڳيون. ڇيتون لڳيون، ڇيتون. لوهه سيلون جون. سيلون لاٽيون لاٽيون لوهه جون. سنگرون لوهه جون. لٺيون لڳيون، لٺيون. نيرون نيرون لوهه جون. ڪڙيون ڪڙيون لوهه جون. لوهه جون کيليون. ڪوٺيون لڳيون، ڪوٺيون. ڪپڙ جن. ٻوليون اٿلاڻيون لوهه جون. ٻيڙيون لڳيون، ڪي پڪڙون لڳيون، پڪڙون. لوهه جون لڳيون. او اهي ڪي قلمون لڳيون، قلمون. لوهه جون لڪيرون. لڪيرون لڳيون. لوهه جون لڳيون. لوهه جون سوليون ۾ نالو نٿو اچي. گهڙيون لڳيون، گهڙيون. نالي نالي. ها ڪنڊيون ڪنڊيون چئي ٿو. نه بچي ٿي. ڪنڊيون سيليون. ڪنڊيون. ناڪيليون لڳيون، نٿون او اهي لڳيون. هٿوڙيون لڳون، هٿوڙيون. گهنڊيون لڳيون. لوهه جون لارون. او هي نليون لڳيون، نليون. ڪي لکون لڳيون، ڪي لکون. ڪپڙي جي ڏوري. لڳا ڏي وري واري گذارت ڏي. واري ڏي. ڪٿي. ٽي ڪپڙ جن ۾ لوهه جون لڳيون، پنهنجن ۾ آئون نه ڏا ڏسان. تاڪ تاڙيون لڳيون. ڪپڙي جون چنيون چنيون. ڪپڙي جون ويڙهيون. ڪپڙي جون اوڍيون اوڍيون. ڪپڙ جن ۾. ڪپڙ. او يعني تاڪن ۾، تاڪو ڪپڙ چئي ٿو. او يعني داڳين ۾. رلي چٽن ۾ يعني رلين ۾. او اهي ڪي ڳليون لڳيون، ڳليون. بندن ۾ بندن ۾. او کونجن ۾ لڳيون، کونجن. ڪپڙ جو بند. کونجن ۾ لڳيون. ها ڀلي ڀلي. هوا آئي ٿوري. ٿر انڊين ڪچهري ڪوهه نور چينل تان پيش ڪئي وئي جيڪو هاڻ پنهنجي پڄاڻي تي پهتي انشاء الله وري به اهي ڪچهريون محفلون ٿينديون رهنديون. نه نه سر.